السلام علیکم جناب سی سی صاحب، وادناتی ٹی ایس جی کونسلر صاحبان، مہربانی دیوناتی سر سے زمبا انسک دی زمبا بہت ڈینجر سنسک منا خطرہ دکھ بس بزلا وکھوئیں یلپان پورا دینے کنا چھائیوں کو جانا انسک ینتا مہربانی زرندک دی زمبا ریپیرنگ مینا مہربانی دیو منا ضروری دکھ ریپیرنگ با بہت خطرہ دکھ دی زمبے حالات پو منا خطرہ دکھ جو فرو بس بس دی چھرما چنچریفیا زگزگ چکا خط دکھ دخصا چوز کھیرے دی مین مین پارٹ ان چھک سے سون سک تار ان چھت سک باقی دیر غم بوتے منا مشکلات دو جو دی زمباو مہربانی سی سی صاحب ڈی سی صاحب ہنگا تی ٹی ایس جی بلا گی کونسلر صاحبان دی کے انتس مہربانی نظر چتانچا بہت بہت ضروری دکھ یہ زمبا منا لیک سے خطرناک دکھ کبھی بھی دیا نو حادثہ چھ چانس دکھ جو مہربانی زندگ تمام یلپس کونسلر صاحبان ودنگتی سی سی جناب فیروز صاحب مہربانی دیا نظر چکتان سے جلد از جلد جو ریپیرنگ چک بنا دیو اسٹیل بریج ایونگ نہ ہوئی ڈیمانڈ جو تین سکھ مہربانی لیکن نظر چکتان چاہ وقت السلام علیکم